ڈاکٹر مہرنگ ایں، سمی ایں، سبقت اللہ ایں، سبقت اللہ رو دا نما کنٹرول کنے۔ سبقت اللہ ایں، اے بلوچ قوم ءِ نمائندہ آں، بلوچ قوم ءِ لیڈر آں۔ چوشیں قابلیں ڈیسیژن زورگ ءِ سرا ما آہاناں صد سلام پیش کیں۔ منی دل ءَ بلوچ قوم ءِ تہا اولی رندا سیاسی بود، سیاسی سنچ و سیاسی قابلیت اگاں کسے ہستے، آ بی وائی سی ہمے لیڈرشپ ءِ تہا ہستے۔ من پرسنلی بی وائی سی ءِ فیصلہ ءَ را سلوٹ کیں۔ بی وائی سی ءِ ہر ہما مرد، پرچہ کہ تو یک حدے ءَ، درد کا حد سے گزر جانا دوا ہو جانا، تو یک حدے ءَ تک یک دھرنائی داشت کنے، تو یک حدے ءَ تک یک مردمانہ کشکرے مردمانہ استیں تنگ کت کنے، آئی ءَ رند ترا وڈرا کنگ لوٹی، مسئلہ جلدی حل نہ باں، جلدی۔ بلے ڈاکٹر مہرنگ ءَ، سمی ءَ یا ایندگہ مردماں کہ ما آہانی نام ءَ نہ زانگا اوں، آہاں یک بلائیں کارے کتا، یک بلائیں کارنامہ ای انجام داتا۔ آہاں بلوچ قوم ءِ تہا لیڈرشپ کریئیٹ کتا۔ آہاں اے فیصلہ بوتا کہ ڈاکٹر مہرنگ ءِ، سمی ءِ یا ایندگہ اے لانگ مارچ ءِ مردماں ہر لوگ ءِ دپ ءَ برواں، لوگ ءِ دپ آہانی واسطہ دروازگ پچ بی۔ آ لوگ ءِ پیشگاہ ءَ پہ آہاں تگردے چیرگیجگ بی۔ آ لوگ ءِ توکا آہاں عزت بی۔ یک عمرے ءَ رند، یک عمرے ءَ پد چیئرمین غلام محمد ءَ رند نوں یک سیاسی مردمے ءَ را بلوچ قوم ءِ کرا ایکا عزت است۔ جنگی مردماناں عزت بوتا، بلے جنگی مردمانی وتی حد و حدود اَنت۔ جنگی مردم ہر جاگہ شت نہ کناں، ہر کسی لوگ ءِ دپا اتک نہ کناں، ہر کسی لوگ ءِ دپا بیاہاں برواں یہ لوگا سوچاں۔ شریں لیڈر ءِ کمال اش ایں کہ آ پدا وتی مردماں پہ سلامتی واپس ببا۔ انوں ڈاکٹر مہرنگ ایں، سمی ایں یا سبقت اللہ ایں، ہر چیز کہ گون انگو، ہر کس کہ گون انگو، آہانی مستریں کمال اش ایں کہ کیمپ ءَ موجودیں درائیں مردم پہ سلامتی وتی لوگ ءَ رواں۔ پہ شما واپس بوگ ءَ رند لیڈر ءِ واپس آہگ ءَ قوم ءَ را سکارینتا کہ چون جد و جہد کناں، چون استیں وتی مردماناں، وتی باسکاناں، وتی استیں جہگیراناں سنبھالاں، چون استیں آہاں دیما برت و چکا گونڈو ءِ تربیت کتا۔ شما ڈنی سر کم بس غور کنگ لوٹی، ڈیمانڈ چو ایر کن، آستہ آستہ سکنتی مردم نا، آستہ آستہ۔ نو عمر چین ڈاکٹر ءِ، عمر چین سمی ءِ۔ نو سبقت اللہ ءِ سیاست ءِ عمر سالے، 2 سال، 3 سال، 4 سال بی۔ چی اچیو کتا، چی اچیو نہ کتا، شما لاس ہچ نہ کتا۔ پرچہ کہ گار و گوری مردم کہ ہمیں گار و گوراں پہ شما اگر سادی گٹا ودا بداشتیں، آہاں شان نہ کشتگا۔ آہاں شان کشگے مطلب اش کہ کمزوراں۔ آہاں شان کشگے مطلب اش کہ پریشر زرت کناں۔ آہاں شان کشگے مطلب اش کہ آ جھکت کناں۔ آہاں شان کشگے مطلب اش کہ کمزور بوت کناں۔ پاکستان ءِ توکا یکی جھکگ، یکی کمزور بہ بی، و آ پدا گورنمنٹ کت نہ کن۔ بلے ما اے گپ پہ شان، پہ استیں مہر، پہ عزت گوشیں کہ ما اے گپ پہ شان گوشیں کہ تو مئے رہشون ئے، تو مئے لیڈر ئے۔ مارا استی تئی رہشونی سرا فخر ایں۔ سمی دین بلوچ ءَ ما ہر وہد ءَ گندی، منا یاد کیت ایں کہ مئے جنریشن شر بوگا ایں، بہتر بوگا ایں۔ آہاں عقل آہگا ایں، آہاں سمجھ آہگا ایں، آہاں فہم آہگا ایں۔ آ سیاست ءَ سرپد بوگا ہاں۔ سمی ہما جنک ایں یا ہما لیڈر ایں کہ آ تننگی تک آئی ہچ گپے سرا منا پرسنلی اعتراض نہ بوتا۔